أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله वबरकातुह। सूरतुल बकरा आयत नंबर 247 से स्टार्ट करेंगे। वक़ाल लहुम नबियुहुम इन्नल्लाह क़द बअस लकुम तालूत मलिका क़ालू अन्ना यकूनु लहुल मुल्कु अलैना ونحن أحق بالملك ولم يؤت سعة من المال قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم. وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم मुमिनीन। 207 और 288 वर्ड बाय वर्ड देख लीजिए। वक़ाल लहुम नबियुहुम इन्नल्लाह قد بعث لكم طالوت ملكا قالوا يكون له الملك علينا ونحن أحق بالملك منهم ولم يؤت वो नहीं पढ़ना يؤت سعة إدغام مع الغنة سعة من المال قال إن الله اصطفاهم عليكم وزاده بسطة في
العلم والجسم جسم سين بساكن ميم بساكن طا موटा تا باریک بسطة في العلم والجسم والله युक्ति हमजा पर झटका वाव खाली है इसको नहीं पढ़ेंगे युक्ति मुल्कहु मन यशा इदगाम माल गुन्ना मन यशा वल्लाहु वासिउन अलीम वल्लाहु वासिउन अलीम वक़ाल लहुम नबियुहुम इन्न آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم إدغام مع الغنة إدغام بلا غنة من ربكم وبقية مما ترك وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين إخفاء إدغام الشفي إن كنتم مؤمنين दोनों आयत की तिलावत सुन लीजिए وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى
موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين صدق الله العظीम। सूरतुल बकरा की 248 आयत कंप्लीट हो चुकी हैं। कल इंशाअल्लाह हम सूरतुल बकरा की आयत नंबर 249 से स्टार्ट करेंगे और पारा नंबर 2 का रुकू नंबर 17 यानी लास्ट रुकू हम इंशाअल्लाह स्टार्ट करेंगे। जज़ाकुमुल्लाहु खैरन कसीरा। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।